ہر سال 25 دسمبر ءَ آ وتی پیغمبر ءِ میلاد ءَ منائیناں اور دومی نام ءَ ایشی ءَ دنیا کرسمس ءِ نام ءِ سرا زانت کہ اے روچ ءَ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ میلاد ءِ روچیں، پیدائش ءِ روچیں، تو آ اے خوشی ءَ منائیننت۔ حالانکہ اگر آسمانی کتاباں انجیل ءِ توکا، کتاب مقدس ءَ اگر ما شما چاریں اور آئی مطالعہ ءِ توکا اتکا کہ ابتدا ءَ نصاراں اے روچ نہ منائینتا۔ 400 صدی ءَ چہ بعد، پنچمی صدی ءَ نی پدا اے نصاراں گوستگیں قومانی کہ ہرچی کہ آ مجوس بیتگاں یا ہما کہ کافر بیتگاں، آہانی رندگیری ءَ گوں اے روچ منائینتا۔ انجیل مقدس ءِ توکا وت اشانی توکا موجود ایں کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہما شپا پیدا بیتا کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ پیدائشا گوں ایدگہ ہرچی کہ جنگل ءِ مردم بیتگاں، چرواہا بیتگاں، شپانک بیتگاں، آہانا وتی پس چارینتگاں۔ اگر ما شما بچاریں کہ اے موسما کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ڈنا پیداک بیتا، وقتی کہ ڈنا پیداک بی اور پسانی چارینگ ءِ موسم بی، اے بہار ءِ موسم بی، اے موسم سارتی ءِ موسم نہ بی، دسمبر ءِ ماہ نہ بی۔ انجیل ءِ توکا اے اندازہ اے وڑا بیان کنگا ایں کہ آ ٹیمبا عیسیٰ علیہ الصلوۃ والسلام پیدا بیتا ڈن ءِ سرا اور چرواہاں وتی پس چارینتگاں، تو اے زانگ بی کہ اے گرمی ءِ ماہ ایں، سردی ءِ ماہ نہ ایں۔ اور اے کرسمس ءَ کہ ما منائینگا انت، اے سارتی ءَ منائینگا انت۔ اور دومی مئے قرآن مجید ءَ عیسائیت، نصارا مئے واسطہ دلیل نہ ایں، بلے بطور دلیل آہانی کتابانی اے گپ ذکر کو۔ مئے دین اسلام ءِ توکا اگر ما شما غور کنیں تو مئے دین اسلام ءِ توکا اے کرسمس ءِ، عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ روچ ءِ منائینگا چہ اے ہم ثابت بی کہ اے روچ ءَ منائیننت، اے عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ پیدائش ءِ روچ نہ ایں۔ انچو کہ قرآن مجید ءِ توکا موجود ایں کہ اما مریم علیہ الصلوۃ والسلام وقتی کہ حاملہ بی اور آئی ولادت ءِ وقت کیت ایں، تو آئی ءَ خوراک ءِ ضرورت بی۔ اللہ تبارک و تعالیٰ فرمائنی، "وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا"، کہ مریم علیہ الصلوۃ والسلام، اے مچ کنٹا وتی نیمگا بسرین اور تازہ ناہ ریچی تئی واسطہ، تاکہ تو آئی ءَ وتی واسطہ برے و یعنی تازگی محسوس بکنے۔ تو اگر ما شما بچاریں، غور بکنیں، مچانی ناہ ءِ پشگ ءِ موسم گرماگا ایں، زمستان ءَ نہ ایں، دسمبر ءِ ماہ ءَ نہ ایں۔ تو ایشی ءَ چہ اے ہم معلوم بی کہ اے روچ ءَ کہ اے منائینگایاں، اسلام ءِ اور شریعت ءِ روآ ایشانی اے روچ ءِ منائینگا، ایشانی اے گپ ءَ ہم رد بی کہ اے روچ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ولادت ءِ روچ نہ ایں۔